سبرينت درتو في الجنب حيت هاد الجهه كندور غالبا هكا ما كيتسمعش الصوت. راه انت هاكس كنديرو هنا ما كيسمعونا. مزيان ها دونك السلام عليكم. دونك غادي نحاولوا اليوم ان شاء الله نكوريجيو ليكزارسيس اللي عطيتكم من البارح. دونك s'il vous plaît حاولوا تعطيونا فكره على الصوت avant de commencer. Bien. D'accord, donc apparemment الصوت مزيان. شي كونفيرماسيون من عندكم؟ شي واحد يكونفيرمي لنا الصوت؟ مزيان، سي بون. Alors on commence. Alors donc on a un examen que j'ai publié déjà البارح sur la page. Donc on a واحد l'examen فيه une partie de la machine à courant continu avec la commande ديالها اللي هي toujours un redresseur mixte. Donc غنحاولوا نشوفوا هاد les questions اللي عندنا هنايا. Nous avons la première partie. Donc بالنسبه اللي ما شافش ليكزام راه كاين في لاباج. الوغ دونك شنو عندنا هنا؟ عندنا واحد موتور ا كورون كونتينيو ا اكسيتاسيون انديبوندونت اي كونستانت. دونك عندكم لا ريبريزونطاسيون ديال لاندوي لاندكتور. عندنا كيلكو دوني دونك سو ني با لا بين باش نذكر بهم راه كاينين تما. عندنا لا بروميير بارتي في هذه او لا سو بارتي سي ا. Qu'est-ce qu'on va faire ici? On a un laissé à vide. Donc on va faire une étude de laissé à vide. L'objectif bien sûr ديما كما كنقول les machines à courant continu ou la asynchrone ou la حتى les transformateurs laissé à vide خصوصا شنو كنخرجوا منه les pertes collectives. OK ou là ce qu'on appelle les pertes constantes اللي هما les pertes fer plus les pertes mécaniques. علاش كنخرجوهم في à vide؟ هما قلنا بانهم ils sont constantes. علاش ils sont constantes؟ Parce que ils dépendent غير من حاجه وحده اللي هما شنو la tension de l'alimentation. Donc tant que la tension de l'alimentation est la même يعني ما حد tension de l'alimentation هي les pertes كيبقى هما داكشي علاش كنحسبوهم افيد ونقدروا نستعملوهم en charge. Alors donc شنو عندنا هنا افيد l'induit du moteur appelle un courant كيجر واحد التيار l'induit واحد التيار ديال 2 ampères lorsqu'il est soumis à une tension nominale, il y a 200 volts, où le moteur il tourne 1500 tours par minute. La première question, représentez le schéma du modèle équivalent de l'induit. Donc la question elle est simple. 1 A. Donc عندنا شنو غيكون في هذا الموتور في هذا l'induit جوج حوايج. عندنا la résistance وعندنا la force électromotrice. E la résistance R. هنا عندنا لو كورون I. بما انه قال لك افيد دونك نقدروا نديروا اي 0 وهنا عندنا لا طونسيون ديالنا U اللي هي لا طونسيون نومينال. Ensuite déterminer ديك E. Donc la relation elle est claire. عندك la tension d'alimentation moins R fois I0. Donc on va trouver غادي نلقاو 199 volts. OK دونك بالنسبه ما غنديرش التعويض باش ما نضيعوش الوقت. U nominal عندكم هي 200 volts, R c'est 0,5 ohm ou I0 c'est 2 ampères. La question suivante. On rappelle que la FEM peut se mettre sous la forme E égale à K fois N. نذكر بأن la FEM on peut la mettre
sous cette forme. نقدروا نكتبوها هكا. Bien sûr حنا كنعرفوا بان هذا ممكن فوقاش في حاله وحده هو ملي كتكون عندنا l'excitation comment elle est constante. وهنا في l'exercice غادي نلقاو في première partie مكتوب moteur à courant continu à excitation indépendante et constante. OK. علاش ملي جات هذه حنا كنعرفوا بان E égale à K fois phi fois oméga. OK. هذه une constante. وهذا لو فلو هو اللي قال لك اكسيتاسيون كونستانت يعني لو فلو كونستانت دونك هذه كلها كونستانت بيان سور اوميغا هي 2 بي ان على 60 اوكي 2 بي على 60 سي اون كونستانت دخلناها مع هادو وعطاتنا هاد كا هادي اوكي الوغ شنو هو السؤال قال لك سيدي كنكتبوها اون جينيرال هنايا نقدروا نكتبوا او ايغال ا كونستانت fois n. السؤال شنو هو؟ Calculer la constante k si n est exprimée en tours par minute. Donc بقينا نحسبوا هاد لا كونستانت k شنو خصنا؟ اش كتعني بعدا هاد العلاقه؟ خصنا نفهموها. هاد العلاقه كتعني بانه ça veut dire quoi? Que e et n sont proportionnels. OK؟ يعني بتعبير اخر on peut appliquer la règle de 3 à partir de cette relation. باش نبقاو نحسبوا مثلا عندنا ان وبغينا نحسبوا او او لا العكس اوكي دونك باش نديروا هذا الشيء هذا شنو خصنا on doit calculer cette constante k دونك كيفاش غنديروا باش نكالكوليوها il suffit d'avoir خص يكون عندنا une valeur de e et la valeur correspondante de n يعني شي حاله عندنا فيها e شحال كانت فيها n اوكي دونك في la question الاولى شفنا l'essai à vide شنو عندنا في l'essai à vide nous avons avec une vitesse de 1500 tours par minute n0 هي 1500 tours par minute اوكي وشحال لقينا e0 حسبناها ها هي e0 سي اي حسبناها اي e0 شنو هي 199 volts. Donc, on peut calculer K facilement. C'est E0 divisé par N0. Okay? Donc, on va trouver 0,1326. Donc, ديما K, إلا طلبوا منكم تحسبوها essayez ديما باش ما ديرش un seul chiffre après la virgule. حاول دير 3 ولا 4. Pourquoi? Parce que راه كتلعب في la précision. OK? Donc ما نديروش 0,1 mais 0,1326 ولا 27 حيت هنا راه عندنا 6 اخرى etc. Voilà, la question suivante. Donc هنا نقدروا نديروا e دابا لا relation ديالنا هي هذه اللي غنبقاو نستعملوا. Voilà. D'abord, une fois nous sommes chez partie par exemple, les 9 E, on veut calculer n, on applique directement la relation. On a la question D. Je ne fais pas. Calculer la puissance absorbée à vide par l'induit. On déduire la valeur des pertes collectives. Je ne fais la puissance à vide par l'induit. Consommé par l'induit. Il y a la tension de l'induit fois le courant de l'induit. Donc, je n'ai la tension de l'induit, c'est U nominal fois I0. Donc, on va trouver combien? Je pense 400. Il a mis à oui, 400 watts. Voilà. Donc, on va trouver, comme je l'ai dit la dernière fois, donc, dis-moi la puissance consommée à vide, il كتمثل لنا لي بيرت كوليكتيف تقريبا دونك غنلقاو واحد الفرق بسيط مي غنعتبروا اون فا كونسيديري كو بي 0 ايغال او بيرت كوليكتيف الوغ دابا غنحسبوا لي بيرت كوليكتيف شنو غنديروا اون العلاقه اش كتقول la puissance absorbée par le moteur شنو هي c'est la puissance utile plus per joule
induit plus perte joule inducteur plus perte collectif. Le perte collectif, je me suis mis là. P col. Donc, on dirait هنا. OK. وتساوي شنو؟ شنو هي البويسونس absorbée ديال الموتور كامل؟ هي U nominal fois I زائد شنو؟ ديال l'inducteur c'est UE fois UE. OK. Donc à vide, شنو عندنا à vide. Donc هنا j'essaie de détailler باش نفهموا منين جات. À vide شنو عندنا؟ OK. La puissance utile est égale à 0. Donc implique اشنو بقى؟ ان هذا كيساوي هذا. OK. Donc la puissance utile مشات ل 0. Donc شنو غيبقى لنا؟ هذا زائد هذا زائد هذا شنو كيساوي؟ هذا à vide اللي هي هذه زائد هذه. OK. Le perte joule inducteur حنا كنعرفوا بانها تساوي شنو؟ La puissance absorbée par l'inducteur. OK. Donc هذه ديجا كنا شفناها. La puissance absorbée par l'inducteur est égale au perte joule inducteur. OK. لينسى علاش؟ راه سي فاسيل. L'inducteur هو هذا. OK. Donc شنو هي UE fois IE? Il suffit de remplacer UE par exemple باش RE fois IE. Donc شنو غتولي عندنا RE fois IE fois IE. يعني هي IE au carré. وشنو هي هذه؟ C'est le perte joule inducteur. Voilà. دونك اشنو عندنا؟ هذا مشى لزيرو. هذا قلنا غيتختزل مع هذا. اشنو غيبقى؟ UN فوا I زيرو اللي هي بي زيرو اش كتساوي؟ بيرت جول induit plus perte collective. Implique شنو؟ البيرت collectif اش كتساوي؟ هي P0 moins perte joule induit. وتساوي شحال؟ c'est P0 moins شنو هي perte joule induit? C'est R de l'induit fois le courant de l'induit au carré. OK. Donc on peut calculer هذا الشيء هذا شنو غنلقاو؟ P0 ها هي R c'est 0,5 و I0 c'est 2. OK. Donc شحال غادي نلقاو؟ je sais pas واش حسبتها. Donc عندنا 0,5 عندنا 400 moins 0,5 fois 2 au carré. هي 398 398 واط. دونك شنو كتلاحظوا؟ البيرت كوليكتيف تساوي تقريبا لا بويسونس ابسوربي ا فيت. دونك كتلاحظوا بان البيرت جول في الاندوي هذه شحال كتساوي؟ جوج واط. دونك elle est négligeable devant la puissance absorbée à vide. دونك نقدروا نقولوا دونك perte collective تساوي تقريبا P0 تساوي 400 watts. OK. Voilà, donc la dernière question هنايا A2 c'est quelle est la valeur du couple TU0 du couple éthyl pour le fonctionnement à vide. Donc شحال كيساوي؟ هذا كنعرفوه. شحال كيساوي le couple éthyl à vide؟ شنو غيكون عندنا؟ c'est TU نكتبوا à vide TU0 c'est combien? C'est 0. OK. Placez le point A de coordonnées N0 TU0 sur la figure numéro 1 du document réponse. OK. Donc قال لك حدد لي هذه النقطة A. علاش غنحددوها؟ باش نرسموا لا كاركتيرستيك ميكانيك من بعد ديال الموتور. دونك هذا لو بوين A شنو هما لي كوردوني ديالو؟ TU égale à 0 و N égale à combien؟ 1500. دونك هنا A
les coordonnées ديالو شنو هما عندنا 0 وعندنا 1500 tours par minute ou là 1500 0. OK, donc j'ai déjà représenté هذا نوري لكم. Donc le point A فين غيكون عندنا le point A هذا هو le document réponse, donc le couple en fonction de n. OK, donc ها le point A عنده في الفيتاس 1500. OK, وهنا في الكوبل سي 0. donc le point A هو هذا النقطة هذه. OK, voilà. Voilà هادشي اللي كاين في لا بروميير بارتي اللي هي ليسي افي. دونك جيسبر يكون هادشي هذا واضح. دونك الى دونك هنا في لوبجيكتيف من هاد البارتي هادي شنو هو؟ عندنا دو زوبجيكتيف. اولا حددنا هاد لو بوين هذا لو بوين ا باش نرسمو من بعد لا كاركتيرستيك. علاش؟ باسكو حنا كنعرفوا بان لا كاركتيرستيك ميكانيك ديال هاد النوع ديال لي موتور اللي كتكتب على هاد الشكل هذا. هذا شفناه وعاود شفناه، يعني معادلات مستقيم لا يمر عبر اصل المعلم. Donc nous avons besoin pour représenter cette caractéristique nous avons besoin de deux points جوج ديال النقط. النقطه الاولى حنا حددناها هنايا. دونك هذه هي الحاجه الاولى اللي استفدنا منها في هذه لابارتي. الحاجه الثانيه سي لي بيرت كوليكتيف. اوكي لقيناهم سي 400 واط وغنخدموا بهم في لابارتي سويفونت. دونك الا ما كان حتى شي سؤال هنا اون باس سيل فو بلاي لابارتي suivante. Deux autres. Donc on passe. Alors, la partie suivante, je nous fais un l'essai en charge. Donc c'est un examen qui est très simple. Ou pour vous, bac pro, donc الامتحانات كيكونوا بحال هكا ولا سهل. Donc il suffit de garder تحافظ على la concentration ديالك في الامتحان و il y aura aucun problème inchallah. Donc la partie B اللي هي l'essai en charge. شنو عندنا؟ Le moteur entraînant maintenant une charge mécanique fonctionne au régime nominal. دابا غنخدموا بلي فالور نومينال اللي عطيناهما في المعطيات الاولى. La première question, déterminer la valeur de E pour le fonctionnement au régime nominal. نفس العلاقة. Donc E nominal, c'est la tension nominale, moins R fois le courant nominal. 200 volts, 0,5 ohms, ici c'est combien? C'est 3 je pense. Et 30, c'est 30. Donc ici c'est 30 ampères. Donc غنحسبوها. شوف combien on va trouver. Donc on a 200 moins 0,5 fois 30. Ça fait 185 volts. La question suivante, déterminer la valeur de la fréquence de rotation au régime nominal. ومازالوا سهلوا لكم قال لك en exploitant les résultats de la question قال لك باستعمال المعطيات ولا النتائج اللي خرجنا في واحد السؤال من قبل. دونك نورمالمون بلا ما يذكروا هذه حنا شنو عندنا؟ on a en général E est égal à combien? 0, شحال لقينا؟ 0,1326 N. Ça fait, d'abord, on a E au régime nominal, on peut trouver N nominal. Implique N nominal, c'est E nominal divisé par 0, etc. Donc, vous calculez, vous allez trouver 1395 tours par minute. La question 3. Je vais la question 3. Calculer. Donc, on a calculé la première chose, c'est la puissance absorbée par l'ensemble. Il y a un moteur induit. Ah, ça fait d'accord. Donc, je m'excuse. Donc, la question A, la puissance absorbée par l'ensemble moteur et inducteur. Donc, il y a PA, c'est combien?
l'induit, c'est la puissance absorbée par l'induit, ou c'est l'inducteur. Donc il suffit, donc c'est 200 volts fois 30 ampères plus UE fois IE. UE, c'est 220 fois 1 ampère. Adjina Sidi, 6220 watts. Ok? 6220 watts. On continue. La question B, les pertes joules de l'induit. C'est simple. Les pertes joules de l'induit, c'est la résistance de l'induit fois le courant de l'induit nominal au carré. Ok? Je pense, il a quel حساب on a le حساب parce que donc on a 30 au carré fois 0,5. C'est 450. 450 watts. Ensuite, nous avons les pertes de l'inducteur. Question C. Perte de l'inducteur, perte joule bien sûr. La résistance de l'inducteur, fois le courant de l'inducteur au carré. Ou bien, RE fois IE au carré. Ou là, UE fois UE. Donc, fois UE. Donc, s'il vous plaît, je répète pour la dernière fois. Pour l'excitation indépendante, la puissance consommée par l'inducteur, كاملة, elle est dissipée par effet joule de l'inducteur. Donc, هذا غيعطينا 220 watts. Pourquoi? هنا 200 volts, 220 volts, ou هنا 1 ampère. La question suivante, la puissance utile fournie par le moteur, on rappelle que les pertes collectives, voilà, donc on rappelle que les pertes collectives, on rappelle que les pertes collectives valent 400 watts. يعني dit maintenant, les pertes collectives هي 400 watts. C'est la valeur que nous avons trouvée à vide. نفس القيمة اللي لقيناها à vide. Donc là, on vous demande de calculer la puissance utile, en déduire le rendement. Donc la puissance utile, c'est la puissance absorbée nominale, parce qu'on parle des valeurs nominaux, nominales. Donc PA nominal moins perte joule induit, perte joule inducteur moins perte collective. 6220, 450 watts, 220 watts, ou perte collective c'est 400 watts. On va trouver ainsi dit 5150. 5150 watts. Pour le rendement, c'est combien? C'est simple, c'est la puissance utile nominale divisée par la puissance absorbée nominale. Ok? هي شحال غادي تجينا سيدي 82,8%. C'est bon? La quatrième question. Donc, renseigner la première partie, on chauffe, est-ce qu'il y a une question, même si je pense que c'est très simple. شحال le couple utile nominal? La relation, elle est très simple. C'est la puissance utile nominale divisée par oméga nominal. Okay? Donc, oméga معناش, حنا عندنا la vitesse nominale en tours par minute. Donc, خصنا نعوضو هنا نديرو c'est 2πn sur 60. 2πn sur 60. ديك 60 غتطلع الفوق. أولي عندنا 60 pu nominal divisé par 2πn nominal. C'est bon? On va trouver combien? غادي نلقاو 35 تقريبا 0,25 نيوتن متر. اوكي بي يو نومينال ها هي
2 pi n nominal. Ok. Quoi d'autre? Voilà, on a l'autre su'al. La dernière question. Placez sur la figure numéro 1 du document réponse la figure اللي حددنا فيها هذاك le point A. Donc on doit placer un nouveau point اللي هو le point B. شنو هما الإحداثيات ديالو؟ n nominal 1395. Donc le point B عندنا نجم أسئلة ولا غير واحد؟ Donc le point B الإحداثيات ديالو هو n nominal اللي هي 1500 tours par minute. Ok, ou le couple nominal, شحال غيكون هو هذا 35,25 نيوتن متر. Ok, donc غنحددوا هذا لو بوين هذا. من بعد شنو نديروا؟ Correspondance à l'aide des deux points A et B, tracer alors la caractéristique mécanique ديال الموتور. donc قال لك ملي تحدد لو بوين B غادي تصل لو بوين A و لو بوين B باش تحدد la caractéristique mécanique du moteur. Donc نشوفوا كيفاش غنحددوها. Donc هنا pardon voilà donc le point A نذكر به هو هذا, le point B هو هذا. donc كيفاش درنا حددناه؟ عندنا في لا فيتاس قلنا 1000 عفوا ماشي 1500 je m'excuse ici nous avons 1300. La vitesse nominale, c'est 1395. Alors, pardon. Je m'excuse. La fixation. Bon, شنو قلنا؟ قلنا هنايا عندنا بالنسبه لو بوين بي اشنو عندنا؟ عندنا 1395. دونك ها 1390 ها 1400. دونك في النص غتجي 1395. اوكي. دونك غنديروا اسقاط هنايا. تقاطع مع من؟ مع التي يو. تي يو vous avez 35 تقريبا. Donc, à 30, à 35, donc à le point B. Ok? On renseigne le point A et le point B pour trouver quoi? La caractéristique mécanique du moteur. Ok? Voilà. Donc, il y a des choses. La question suivante, c'est la partie C. Utilisation de la caractéristique mécanique du moteur. Donc, le moteur entraîne à présent une nouvelle charge dont le moment du couple résistant est constant égal à TR. Le couple résistant, qui est le couple résistant? Le couple résistant, c'est le couple de la charge. Ok? La charge. Qui résiste. Alors, شنو عندنا في هذا لو كوبل هذا؟ قال لك لو كوبل ريزيستون اي كونستون. il est constant. constant عنده نفس القيمه. اوكي شحال كيساوي 20 نيوتن متر. اوكي يعني كيل كو سوا لا فيتاس. شنو كتعني هذه الهضره؟ كيل كو سوا لا فيتاس لو كوبل ديما كيبقى لو كوبل ديال لا شارج كيبقى هو 20 نيوتن متر. La tension de l'alimentation est toujours la même. Tracez sur la figure numéro 1, la caractéristique mécanique de la charge. يعني هذه قال لك représenter هذه. OK؟ دونك هذه اشنا هي؟ كي شحال ما كانت كتساوي n عندك لو ميم كوبل. يعني كيفاش غيكون؟ تو سامبلومون غيكون بحال هكا.
pardon, غيكون بحال هكا. دونك ها هو 20. دونك كيل كو سوا ان شحال ما كانت ان هو كيبقى 20. فوالا دونك هذه هي لا كاركتيرستيك ميكانيك دو لا شارج. اوكي هي هذه. سي بون. اخر سؤال شنو غيكون؟ La question 2, on déduire la fréquence de rotation de l'ensemble, N'. Donc d'abord le moteur, mais la charge, la charge ديالنا بشحال غيدور. OK? Donc c'est très simple. Nous avons représenté la caractéristique mécanique du moteur, اللي هي هذه. Nous avons représenté la caractéristique mécanique de la charge, اللي هي هذه. شنو بقى لينا؟ ها لو بوين دانترسيكسيون ديالهم هو هذا، نقطة التقاطع. ديك نقطة التقاطع غنديروا لها الاسقاط هنايا. اوكي؟ غادي نلقاو تقريبا 1440. دونك بالتقريب انا جاتني 1438. دونك ها هي 1420 ها 1430. دونك تقريبا هذه شحال؟ 1438. اوكي؟ tours par minute. Voilà. Donc هادشي اللي كاين في هاد لا بروميير بارتي اللي هي خاصه بلا ماشين ا كورون كونتينو. دونك قبل ما ندوز لا دوزيام بارتي غنشوف اسكيل يا اون كيستيون. دونك انا ديجا شفت واحد السؤال ما فهمتش السؤال سي في لا بارتي بي. السؤال سي ما فيه حتى شي حاجه اللي خصها تشرح لي. تري سامبل. شنو كيقول؟ قال لك حسب لي بير جول في لاندكتور. حنا قلنا لي بير جول في لاندكتور هي هذه وتساوي ايضا هذه. اوكي؟ وراه بيناها قبيله. دونك في الاخر قلنا بان راه هذه تساوي هذه. اوكي؟ اللي جا روطار يعاود يشوف الفيديو من الاول، سينا نذكر بها بعجاله. دونك عندنا هذا هو لاندكتور. Voilà. OK. Donc, UE fois IE. شنو هي؟ اش كتساوي؟ Il suffit de remplacer par عوض مثلا UE. شنو هي UE؟ شنو هي؟ عندنا لوا دوم. اش كتعطينا UE؟ سي RE fois IE. ياك؟ دونك غنعوض هاد IE هذه غنعوضها ب RE fois IE. دونك RE fois IE fois IE. C'est RE fois IE au carré. دونك حنا علاش استعملنا هذه؟ باسكو ما عندناش ار او بلا ما نضيعوا الوقت نبقاو نحسبوا في ار او. اون بو يوتيليزي ديريكتومون يو او فوا اي او. الخلاصه د هذه شنو كتقول؟ هي اللي ديجا قلت. Dans un moteur à courant continu à excitation indépendante, la puissance consommée par l'inducteur مالها كامله elle est dissipée par effet joule في l'inducteur. بتعبير اخر لا بويسونس اللي كيستهلكها لاندكتور كلها كتمشي في لي بير جول في لاندكتور، يعني تساوي لي بير جول في لاندكتور. السؤال جوج فين؟ دونك بقى تحددوا لنا عافاكم فين اين بارتي ايتترا. عندنا بزاف د الاسئله اللي فيهم جوج. الوغ دونك الا ما كانتش شي حاجه غنحاول نريقل شويه هاد السبوره avant de passer la partie suivante. Je m'excuse غادي نحرك شويه هاد الشيء. Voilà, je m'excuse encore une fois. Alors, la deuxième partie. شنو عندنا في la deuxième partie? La deuxième partie, nous avons un redresseur mixte, bien sûr double alternance, monophase. Okay?
Donc je pense ما نحتاجوش ولا نرسموه ماشي مشكله واخا ما غاديش نحتاجوه مي on sait jamais نشرحوا فيه شي حاجه. دونك لو سيركوي ميكس ديالنا هو هذا. هنا عندنا دو تيريستور شنو مسمينهم تي اش 1 تي اش 2 وهنا عندنا دو ديود دي 1 دي 2. هنا بيان سور nous avons la charge شنو فيها une bobine معروف الدور ديالها ياك بلس لو موتور ديالنا. فوالا هذا السؤال راه جاي ديال شنو هو الدور ديالها واخا ديجا جاوبنا عليه بليزيور ريبريز. هنا فيت اتونسيون les interrupteurs électroniques sont supposés parfaits. هادو كاملين بارفي. اش كتعني ملي كيكونوا باسون الطونسيون فيهم شحال سي زيرو يعني الطونسيون دو سو est égal à zéro. Les thyristors sont amorcés simultanément toutes les demi-périodes. On désigne par, donc avec θ 0, l'angle de retard à l'amorçage. La tension d'alimentation E, c'est 247 racine de 2 sinus 314T. Voilà. On a UC. On a l'allure de UC. L'allure de la tension UC est la suivante. Quel est le retard à l'amorçage T0? Donc la tension UC, voilà la tension UC. كما كتلاحظوا اوكي قال لك شنو هو لو روتار على لامورساج. لو روتار على لامورساج راه باين هو هذا اوكي. دونك شحال هذاك جوج اياش ميلي سكوند 2 ميلي سكوند اوكي. دونك لا بروميير كيسيون لو روتار على لامورساج تي 0 شحال 2 ميلي سكوند. قال لك on déduire la valeur de l'angle d'amorçage. Donc عندنا بالزمن غنحولوها لاياش الزاويه اوكي. l'angle de retard à l'amorçage العلاقه معروفه شنو هي on a T0 sur T la période تساوي شحال الزاويه اللي بغينا حنايا اوكي divisé par 360. Donc, on a déjà fait l'examen l'IDES, nous avons vu cette relation. Où je de la période, il faut faire attention. Ok? Donc, faites attention s'il vous plaît. Elle a T, période, ديال من. إلا كنا كنهضروا على E, البيريود ديالها شنو هي؟ هي هذه كامله حيت او كي دايره هي هذه السينيال سينوسويدال اللي رودريسيناه هو هذا. دونك البيريود ديالو شحال 20 اوكي 20 ملي سكوند. الا بغيتي تخدم بلا بيريود تي ديال يو سي هذه شنو هي البيريود يو سي؟ ها هي يو سي فوقاش كيبدا يتعاود ها هو هنا غيبدا يتعاود هنايا بالضبط اوكي انت كيتعاود. دونك البيريود ديالو هي 10. Donc faites attention في ديك لا بيريود. إلا خدمتو ب20 حاجة وإلا خدمتو ب10 حاجة اوكي. دونك فيت اتونسيون. ها هي تي. دونك إلا درنا 20 ملي سكوند هنا غنخليو 360. علاش؟ حيت السينيال سينوسويدال لا بيريود ديالو سي 360 دوغري. إلا درنا 10 يعني قسمناها في النص حتى هذه نقسموها نديرو 180 درجة اوكي. دونك فيت اتونسيون. Donc, θ 0, c'est combien? Il a accepté هادشي. Donc, on a 2 divisé par 10. أنا غادي نقسم 2 divisé par 20. Il a استعملت 20. 2 divisé par 20 multiplié par 360. Ok? غتجينا شحال؟ θ 0 c'est combien? 36 درجة. جوج غتمشي مع الجوج غتبقى لك هنا 10 360 على 10 سي 36 دوغري. هنا كاين واحد السؤال زدتو انا هو لا دوزيام كيسيون. هاد لا دوزيام كيسيون ما كانتش في الامتحان انا زدتها
calculer le temps de conduction, باش تفرقوا ما بين le temps de retard à l'amorçage ou le temps de conduction. De même, pour la valeur de l'angle à l'amorçage ou l'angle de conduction. Donc faites attention à هذه القضية. شنو كنقصدوا بلو طون d'amorçage؟ يعني فوقاش غيتامورسا. l'angle d'amorçage الزاوية اللي غيتامورسا فيها. اوكي؟ هنا لا، لو طون دو كوندكسيون شحال غيبقى كيدوز. لونغل دو كوندكسيون شحال الزاويه اللي غيبقى فيها كيدوز. دونك فيت اتونسيون لهاد القضيه هادي. اوكي دونك قبل ما نجاوبوا على لا دوزيام كيستيون، نورمالمون هاد السؤال انا غير زدتو، راه كتلاحظوا هذا وهذا راه مكتوبين بطريقه مغايره للاخرين، دونك هادو زدتهم انا هنا. قبل ما نجاوب على هذا غندوز نجاوب على لا كاتريام كيستيون اللي هي انديكي ليطا دو كوندكسيون دو تي اش 1 تاتا الى اخره. دونك كنحاولوا نحطوا هادو باش نعرفوا نجبدوا هاد لو طون دو كوندكسيون. اوكي دونك لا كاتريام كيستيون غادي نرسموا هاد المحور هذا وغنقسموه كما مقسوم هنايا 0 2 وانت غادي دونك هادي 10 12 14 16 18 وهنا عندنا 20 ميلي سكوند. اوكي دونك فيه غنمثلو فوقاش كيدوز كل واحد. دونك في نظركم لو تيريستور هذا فوقاش غيبدا يدوز؟ هذا غيبدا يدوز هنايا في لونغل دامورساج حتى لاين، غيبدا هنا حتى لاين حتى يبدا الثاني. فوقاش غيبدا الثاني؟ الثاني هو هذا، الثاني غيبدا هنا. اوكي دونك تي اش 1 غادي يبدا من هنا حتى لهنا. اوكي بالنسبه لتي اش 2 من هنا حتى لهنا. اوكي وغيبقى لنا واحد الشويه، داك الشويه اللي غيبقى هو هذا. بحيث بجوج بهم كيدوزوا قد قد. اوكي لاحظ معايا من جوج حتى ل 12 يعني 10، وهذا عاوتاني من 12 ل 20 هي 8، وهاد الجوج هادي هي 10. اوكي بالنسبه للديود ما عندناش المشكل في الديود. اوكي هنا باش تزيدوا تفهموا مزيان، واخا هذا الصراحه راه سي دي كور خصكم تكونوا عارفين هادشي راه كاين في الكور. بالنسبه للديود عندي ديود جوج غدوز هنا والديود واحد غدوز هنا. اوكي كاين اللي غادي يقول كيفاش درتي لهذا الشيء هذا؟ دونك هذا الشيء راه في الكور راه واضح، مي غادي نحاولوا حنا المره الاخيره نشرحوا منين جا هذا الشيء هذا. باش نفهموه خصنا نرسموا لا طونسيون دونطري اللي هي هذه. دونك هنا عندنا تي سور 2 وهنا عندنا تي. السينيال دونطري كي داير؟ التيرناتيف سينيسويدال. دونك غير بالتقريب هذا هو السينيال او. اوكي دونك اشنو كنلاحظوا؟ ها هو او. نبدا بهذا، فوقاش غيدوزوا هذا؟ عندي دو ديود انود اون كومان، الانود ديالهم اون كومان يعني مشتركين في الانود. شنو كتقول القاعده؟ اللي غدوز فيهم هي اللي عندها البوتونسيال كبير فين عفوا صغير في الكاثود. ها الكاثود هادي وها الكاثود هادي. دونك اللي عندها بوتونسيال صغير هي اللي غدوز. باش غنعرف بوتونسيال صغير؟ هنا او. الا كانت بوزيتيف يعني البوتونسيال هنا صغر من هنا بحال هكا، هذا اصغر من هذا. اوكي الا كانت بوزيتيف. دونك الا كان هذا صغير يعني شكون اللي غدوز؟ دي 2. دونك ملي كتكون او بوزيتيف دي 2 اللي غدوز. ها او
ها هي دي 2 اللي كدوز شتيها من 0 حتى ل تي على 2. شنو هي تي؟ تي هي لا بيريود ديال من؟ ديال هاد او ديال اللي كنت كنهضر عليها قبيله. دونك هاد دي 2 صافي. مني غادي تكون هادي نيجاتيف يعني هادي الاتجاه سالب، اشنو غيكون عندي؟ العكس، غيكون البوتونسيال هنا كبر من هنا، وبالتالي فينا هو الصغير؟ هو هذا. دونك هذه اللي غدوز فوقاش ملي تكون او نيجاتيف دي 1 اللي غدوز، ملي كتكون او نيجاتيف دي 1 اللي كدوز صافي. نفس الشيء بالنسبه لي تيريستور، نفس القضيه غنديرو. دونك جيسبيغ تكون هذه واضحه. بالنسبه لي تيريستور شنو هو الفرق بينهم وبين هادو؟ الفرق هو لو طون دو روتار على لامورساج. تقدروا تعتبروا باش تفهموا هادو بحال هادو، غير هادو لو طون دو روتار على لامورساج ديالهم هو زيرو، يعني ما عندهمش امورساج. هادو واخا الطونسيون بوزيتيف خصو يتسنى واحد شويه حتى يتامورسا، يعني حتى تنغزو. اوكي دونك هاد الجوج كي دايرين؟ عندهم العكس د هادو، عندهم الكاثود اون كومان. الا كان الكاثود اون كومان شنو كتقول القاعده؟ العكس د هادو، كتقول اللي غدوز فيهم هي اللي عندها البوتونسيال في الانود كبير. ها الانود ها الانود. اوكي دونك الا كان البوتونسيال هنا كبير شكون اللي غدوز؟ هادي. الا كان البوتونسيال هنا هو اللي كبير شكون اللي غدوز؟ هادي. هذاك التيريستون. اوكي الوغ ملي كتكون او بوزيتيف شنو قلنا؟ بوتونسيال هنا صغر من هنا، دونك هذه هي الكبير، غادي يدوز تي اش 1. اوكي دونك في هاد لابارتي هذه الموجبه غيدوز تي اش 1. من بعد غنشرح علاش حبس هنا الى اخره، غير نفهموا بعدا هذه. ملي غيكون او موجب تي اش 1 اللي خصو يدوز صافي. ملي غيكون او سالب تي اش 2 اللي خصو يدوز. هاد تي اش 2 ملي كيكون هذا سالب. جيسبيغ تكون هاد القضيه مفهومه. دابا ندوزو علاش بدينا تما. بالنسبه لتي اش 1 كون ما كانش تيريستور وكان ديود ولا لونغل دو روتار على مورساج ديالو زيرو كان غيبدا من هنا من الزيرو. دابا شفنا بان لو طون دو روتار على مورساج شحال هو؟ 2 ميلي سكوند، يعني غيجلس 2 ميلي سكوند عاد غيبدا يدوز. ها هو هنا. اوكي فوقاش خصو يتبلوكا؟ هذا هو السؤال، فوقاش خصو يتبلوكا؟ علاش حبست هنايا؟ تبعوا مزيان. الا كانت لا شارج ريزيستيف يعني ريزيستونس، التيار هنا كي داير؟ كيتبع الطونسيون، يعني ملي غادي تنعدم الطونسيون غادي ينعدم حتى التيار. وإلا انعدم هذا التيار هذا خصو يتبلوكا هنا في هذه النقطه اللي انعدم فيها، يعني هنا. مي حنا ما عندناش لا شارج ريزيستيف، شنو عندنا؟ عندنا شارج اندكتيف. لو كورون كي داير؟ كونستون، راه مذكوره تما. دونك عندنا لو كورون كونتينيو كونستون. دونك شنو كيوقع؟ هذا كيبقى كيدوز حتى الفوقاش حتى يتامورسا هذا. دونك لامورساج د هذا هو اللي غيبلوكي هذا. اوكي دونك هذاك الشيء علاش كيزيد هاد الشويه هذه حتى لهنا، حيت تي اش 2 حتى هو عنده نفس لو روتار. كان خصو يدوز هنا مني ولات الطونسيون سالبه وتعطل بشحال؟ بجوج، يعني كان غيدوز في 10 وتعطل بجوج هي 12 بدا كيدوز فيها. اوكي وصافي والسينيال بيريوديك. اوكي يعني داك الشيء كيتعاود. اوكي دونك جيسبيغ تكون هذه واضحه. ها تي اش 1 ها تي اش 2. دونك هنا كنت نقدر نكمل حتى ل 22. اوكي غير هو قال لك رسم في بيريود وحده، دونك حبست في 20 وديك الجوج اللي بقات لي منها راه هي هذه، حيت السينيال كيتعاود. اوكي دونك جيسبيغ تكون هذه القضيه هذه يعني واضحه كلاغ انت. اوكي فوالا دونك شوف واش كاين شي سؤال افون دو كونتينيي. مكاينش سي بون. فوالا دونك نذكر بحاجه وحده باش نكملوا عفاكم. لو كانت لا شارج ريزيستيف قلنا فوقاش هذا في نفس اللحظه غيبدا يدوز، ولكن فوقاش غيتبلوكا هنا. اوكي شكون اللي خلاه يزيد هذا الشويه؟ حيت الكورون في لا شارج كونستون، يعني شارج اندكتيف غيكمل حتى لهنا. اوكي بالنسبه للديود ما عنده غرض. اوكي فوالا دونك اون كونتينيو. غنحاول نمسح هذا الشيء اللي زدنا هنايا ونجاوبوا دابا على السؤال. دونك هذا السؤال 4 قلنا لي زانترفال دو كوندكسيون. دابا ندوزو السؤال جوج. شنو قال لك؟ قال لك عطيني لو طون دو كوندكسيون، شحال غيدوز كل واحد؟
اش كتلاحظ نسميوه تي سي. شنو هو السؤال بالضبط؟ غير تيريستور 1 ماشي مشكل. نقدروا نديروا بالنسبه لكل شيء حيت غيدوزوا بنفس الطريقه. تيريستور 1 فوقاش بدا؟ في جوج. فوقاش سالا؟ في 12. يعني بدا في جوج وسالا في 12. دونك شحال لو طون دو كوندكسيون؟ هي 10. بدا في جوج وسالا في 12. دونك شحال بقى كيدوز لينا؟ 10 ميلي سكوند. 10 ميلي سكوند. اوكي لا ميم شوز الا خديتي تيريستور 1 غيبدا هنا وغيسالي في 22. اوكي دونك شحال غتلقى؟ 10. دو ميم هذا دو ميم هذا. اوكي لو طون لونغل دو كوندكسيون. لونغل دو كوندكسيون شنو غنديرو؟ غنحولوا هذا الزمن هذا نحولوه لزاويه. العلاقه نفس العلاقه استعملنا هنا. اوكي دونك لو طون دو كوندكسيون شنو هو؟ على تي على لا بيريود هو الزاويه دو كوندكسيون اللي كنقلبوا عليها مقسومه على 360. تي ردوا البال راه قلنا هو 20. تي شنو كنقصدوا به؟ لا بيريود ديال او اللي كنتراسم. دونك تي سي شحال غنلقاو؟ هي تيتا سي عفوا هي تي سي على تي مضروبه في 360. هذا شحال؟ 10. هذا 20 360. دونك 10 على 20 هي 1 على 2. 360 قسمها على 2 شحال تعطيك؟ 180 دوغري او لا بي. يعني كل واحد في هادو غادي يبقى يدوز 180 درجه. اوكي اولا بالزمن 10 ميلي سكوند. لا كيسيون 3. لا كيسيون 3 العلاقه راه كتعرفوها. دونك عندنا لا فالور موين دو يو سي شنو هي؟ سي او ماكس على بي فوا 1 بلس كوس تيتا 0 l'angle de retard à l'amorçage. Oui, l'angle de retard à l'amorçage. E max شحال؟ دونك هذه علاقه معروفه. اوكي بالنسبه لا فالور موين ديال طونسيون بالنسبه لهذا السيركوي هذا. اوكي E max هي لا فالور ماكس ديال هذا السينيال دونطري. ها هي لا فالور ماكس 247 racine de 2 sur pi fois 1 plus cos θ 0 شحال لقيتو؟ ها هي 36 درجة. Donc vous allez trouver combien UC غادي نلقاو سيدي 201 فولت. La valeur moyenne du UC c'est 201 volts. C'est bon? Je vois ce qui est avant de continuer. Indiquer l'état. Troisième question, deuxième question. La cinquième question. La cinquième question, on souhaite représenter sur la figure numéro 2 du document réponse l'allure du courant IC. بغينا نحددوا هذا الكورون هذا l'allure ديالو. شنو هو الدور؟ عفوا شنو هو السؤال؟ سؤال quel est le rôle de la bobine d'inductance L؟ دونك هذا شحال مره عاودنا هذا السؤال. شنو هو لو رول دو لا بوبين ديال هذا؟ لو رول ديال هذه لا بوبين هذه. لو رول سي لو ليساج du courant IC. lissage كتكتب بحال هكا. شنو هو لو ليساج؟ c'est rendre le courant IC continu constant. rendre يعني كترد هذا الكورون continu constant. دونك ديجا هضرت على هذه القضيه بليزيور ريبريز. قلنا بان الكورون ملي كتكون عندي سيركوي اندكتيف كيكون الشكل ديالو كيكون بحال هكا اتسيتيرا. اوكي شحال ما كانت هاد ال كبيره شحال ما هاد التموج هذا الفرق هذا كينقص كيولي بحال هكا حتى كيولي كونستون. فوقاش كيولي كونستون؟ ملي كتكون ال عندها واحد لا فالور سوفيزامون غروند يعني كبيره بزاف. دونك شنو نعاود السؤال شنو هو لو رول دو لا بوبين ال؟ لو رول دو لا بوبين ال سي لو ليساج دو كورون اي سي. دير بين قوسين مثلا لو روندر كونتينيو كونستون.
Question B. En supposant que la bobine remplit son rôle parfaitement, إذا اعتبرنا أو إذا افترضنا بأن هذه الاندكتانس لعبت الدور ديالها كما يجب. شنو هو الدور ديالها قلنا؟ يعني ردات هذا الكورون continu, constant. Et que la valeur moyenne du courant dans la charge vaut 30 ampères. وأن دابا جوج معلومات عندنا. Le courant IC constant و la valeur moyenne ديالو 30 ampères. حنا شنو قلنا؟ سمحوا لي غادي نمسح هنا. حنا شنو كنا قلنا بانه لا فالور موين ديال شي حاجه اكس هي اكس الا كانت هذه كونستانت. اوكي، هاد المعلومه علاش زدتها؟ حيت غيقول لك رسم اي سي وهو ما عطاكش القيمه ديالو، ولكن شنو قال لك؟ جوج حوايج. لا فالور موين ديالو كتساوي شي لعبه دابا نشوفوها وهو كونستون. Donc, القيمة ديالو راه هو هذاك لا فالور موين ديالو اللي تحيت كونستون. Donc, en supposant que la bobine remplit son rôle parfaitement et que la valeur moyenne du courant dans la charge vaut 30 ampères, يعني هذا représenter le courant IC. Donc, شنو غنديرو؟ أنا هنا يا سيدي j'essaie de parler en français et en arabe parce que normalement, la vidéo est destinée spécialement pour les étudiants du bac pro. Les étudiants du bac pro, bon, ils ont des problèmes en français, en général. Donc, en général, on va essayer de faire avec. Donc, nous avons le courant IC. Ah oui. H عندي à 30 ampères, au continu constant. Donc, il faut faire attention. Donc, faites attention, s'il vous plaît. Voilà le courant ici, IC, il est continu, constant. C'est bon. Donc, voilà. Pour l'examen. Donc, avant de terminer, est-ce que vous avez des questions? يلا اللي عنده شي سؤال عفاكم طرحوا لنا باش نختموا. إلا كان كلشي مفهوم قولوا لنا راه مفهوم. Allez-y, s'il vous plaît. Est-ce que vous avez des questions? Oui, le temps de conduction هو T1. Oui, كنقدروا نسميوه T1 aussi. OK. هو le temps de conduction. ما كيهمناش التسميه بكثر ما كيهمنا نفهموها شنو كاين. اوكي دونك الا طلبوا منا لو طون دو كوندكسيون نفهموا اولا قال لك شنو هو التي اون. وي الى غيزون. دونك نشوفوا يعني شحال كيبقى اون يعني كيبقى خدام. اوكي دونك من هنا حتى هنا انسي دو سويت. Sinon, à part cette question, كلشي واضح؟ Donc إلا كان كلشي واضح نساليو. Est-ce qu'il y a une autre question? C'est bon. Donc puisqu'il n'y a pas de question, donc la prochaine fois Inch'Allah, qu'est-ce qu'on va faire? On va essayer de voir, de travailler sur quoi? Les redresseurs tout-tyristants.
Donc je vais partager avec vous un exercice. Le circuit donc on aura 4 thyristors. Ok? On aura 4 thyristors avec toujours une machine à courant continu. Et on va voir 2 cas. Juge les halat. Premier cas, avec le circuit avec une diode de roue libre. Ok? On va chauffer ok? Le deuxième cas, sans diode de roue libre. On va essayer de voir c'est quoi la différence. Quelle est l'utilité de la diode de roue libre? On va chauffer l'influence de cette diode de roue libre sur les modes de fonctionnement envisagés pour cette machine à courant continu. On va voir qu'avec la diode de roue libre, la machine ne peut pas fonctionner que en moteur. Elle ne peut pas fonctionner en génératrice. Mais si on enlève la diode de roue libre, la machine, elle peut fonctionner en moteur et en génératrice. Et on va voir comment. Donc, c'est le prochain exercice d'Yanna, Inch'Allah. Donc, il a makan walou. Voilà, c'est bon. Donc, Allah yaj'al baraka. Inch'Allah, c'est l'exercice j'ai la prochaine fois. Il va être le lundi, Inch'Allah. D'accord? Allez, je vous remercie. À la prochaine.